وفكاك الأسير ولا يقتل مسلم بكافر۔ گڑا آ واجہ ءَ جواب دا کہ اے کتاب ءِ تہا اے چیز ہستاں، عقل یا عقل، مانا خون بہا، دیت، اشی حکم، طریقہ کار، اشی بابت ءَ چاگرد و مردمانی جیڑہ و مسئلہانی گیشینگ، اے احکامات ہستاں۔ ہمے چیز ءِ بابت ءَ مارا ادا رہنمائی و رہشونی گوں چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ چیزے حدیثاں کہ ہمے بنگپ ءِ سرا ہمے گورا اے کتاب ءِ تہا نبشتہ و ایر۔ و فکاک الاسیر و دگہ لہتے حدیث چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ مئے گورا محفوظاں کہ آ متعلقاں پہ اے گپا کہ مسلمانانی گورا بندی و قیدی بنت یا مسلمانی دگرانی گورا قیدی و بندی بنت، گڑا قیدیانی آزاد کنگ و آیانی قیدی ءِ مدت ءِ ختم کنگ ءِ طریقہ و وڑ و پیم ہمے چیز موجود انت۔ و اے قوانین و فرمان موجود انت کہ ولا یقتل مسلم بکافر، مسلمان یارا پہ کافری ءِ بنیاد ءِ سرا کشگ نہ بی، یعنی خون بہائے جہتا، بیر و بدل ءِ تہا، قتل عمد ءِ تہا یا قتل ہنچیں چیزے سرا کہ عموماً مردم ءِ سرا آئی بیر و بدل کے، گڑا اے پیمیں حالتانی تہا لا یقتل مسلم بکافر۔ و اے درا فقہی مسئلہ ہیں کہ ہر یکے وتی جاہ کیت ہیں۔ ادا مقصد اے ہبرے گت کہ کتابت العلم، علم ءِ نبشتہ کنگ و محفوظ کنگ و ایر کنگ تاکہ علم ضائع و تاوان مہ بیت۔ اے یک دلیلے و یک حجتے بوت کہ مارا چہ سیدنا علی رضی اللہ تعالی عنہ رسید کہ حضرت علی رضی اللہ عنہ را امت ءِ تہا چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ ہمے اندازہ نزدیکی ہست کہ حساب ءِ تہا نیائیں۔ چو بگو کہ حضرت علی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ وت رودینتا، چہ کسانی ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ وتی گورا داشتا، رودینتا، چیا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ وتی جندے کفیل و مستر و آئی کماش بوتا ابو طالب۔ ابو طالب سکیں سخی و دست پچیں سرداری و نوابی بوتا۔ ہرچی کہ اہتا راج و قریش ءِ دینانی دیما و خرچا و لاپا و لانکا شتگاں۔ گڑا چک و اولادی ہم گپڑوکی بوتگاں۔ حضرت علی رضی اللہ عنہ را رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی کرا داشتا و ای ہرچ و درچ و رودینگ و پہازگ و دریں کاری وت کرتگاں و علی وت ہم بوتا انتہائی دانائیں انسانے۔ و پدا رستہ کئی دستا؟ ہما انسان ءِ دستا کہ علم و عقل و انسانی عظمت و شعور و ہرچی کہ خیر و برکت انت، آیانی بنیاد و بنزہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ علی ہم درستہ۔ مزن بوتا، ونتا، در برتا، تنا اندازے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ وتی جگر ءِ ٹکر و چنڈ چست کرتا و حضرت علی رضی اللہ عنہ ءِ سانگ و لوگا داتا۔ تو اے نسبتا حضرت علی رضی اللہ عنہ ءَ پہ ما اے خبر پیش داشت کہ نبشتہ و ایر کن۔ ضروری نہیں کہ ہر چیز تو اشکت، تی ذہن ءِ تہا نشت، بس گار نبی گڑا۔ نہ۔ چیزے کہ گار بوگا ترا دوست نبی گڑا نبشتہ کن و ایر کن۔ دگہ حدیثے مئے شمئے گورا دیما ہست۔ ادا سیدنا ابو ہریرہ رضی اللہ عنہ روایت کن کہ فتح مکہ موقع ءَ یک جھگڑائے پیش ات خزاعہ، بنی خزاعہ گوں بنی لیث مردماں۔ ان خزاعہ قتلوا رجلا من بنی لیث۔ اے کفر دوران، اسلام ءَ پیش، اے قومانی تہ وت ما وت جنگ و دعوائی ہست۔ نوں کہ فتح مکہ بوتا تو تمامیں دنیا اسلام ءِ تہا اہتا تو اسلام ءِ حاکمیت ات، تنی وقتی معاملات تیبگا کور و قبضہ ءَ نہ اتن کہ ہمے درمیانا خزاعہ ءِ مردماں وتی یک قاتلی دیست، وتی مردمانی جتش، ہمودا کشتش۔ گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را وقتی کہ اے اطلاع رسیت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہ اے خاطرے کہ مردم اے درا بگندن، وتی ہشتر سرا نشت و گوں مردماں وتی مبارکیں گوہریں پنت و نصیحتانا ظاہر کنگا شروع بو۔